بىر كۈنى بارچە تۇيغۇلار يىغىلىپ، مۆكۈشمەك ئويناپتۇ. تەلۋە، «سىلەر مۆكۈڭلار، مەن تاپاي» دەپتۇ. مېھىر قۇياشنىڭ كەينىگە، ھەسەت شوتىغا، خىيانەت غازاڭ ئارىسىغا، جاسارەت ۋولقان ئىچىگە مۆكۈۋاپتۇ. شۇ ئەسنادا مۇھەببەت نەگە مۆكۈشنى بىلەلمەي تەمتىرەپ قاپتۇ. تەلۋە ساناق ساناپ، «85، 86» دېگىلى تۇرۇپتۇ. مۇھەببەت دەرھال گۈللەر ئىچىگە مۆكۈۋاپتۇ. تەلۋە ساناپ بولۇپ ھەممىنى ئىزدەشكە باشلاپتۇ ۋە مۇھەببەتتىن باشقا ھەممىنى تېپىۋاپتۇ. تەلۋە خېلى ئۇزۇنغىچە مۇھەببەتنى تاپالماي، ئاچچىقىدا تەلۋىلەرچە ۋارقىراشقا باشلاپتۇ. شۇ ۋاقىتتا ھەسەت مۇھەببەتنىڭ گۈللەر ئىچىگە مۆكۈنۈۋالغانلىقىنى دەپ قويۇپتۇ. غەزەپلەنگەن تەلۋە ئۆزىنى تۇتۇۋالالماي، شەمشىرىنى ئېلىپ، گۈللەر ئارىسىغا كىرىپ، قالايمىقان گۈللەرنى چېپىشقا باشلاپتۇ. شۇ ئەسنادا كۆزلىرى ئويۇلغان، يۈزلىرى قان مۇھەببەت چىقىپ كەپتۇ. بۇنى كۆرگەن تەلۋە، «مۇھەببەت، مېنى كەچۈرگىن. مەن تەلۋىلىكىم تۈپەيلى ئېغىر خاتالىق ئۆتكۈزۈپتىمەن. بۇنىڭ ئۈچۈن ساڭا ھەرقانداق بەدەل تۆلەشكە رازىمەن» دەپتۇ. مۇھەببەت، «مەن كۆزۈمدىن ئايرىلدىم. ماڭا يولباشچى بولساڭ كۇپايە» دەپتۇ. شۇنىڭدىن باشلاپ مۇھەببەتنىڭ كۆزى كور، ئۆزى تەلۋە ئىكەن.